عليتن تحسس سباو مسلن يفتصم الله تبهيلهم بمريحنة قدما منستر أبي حمد استجمرة سنة تجوار بحداث زارق وعبايتي تصقمات بزحات أجمعات ناك على لا كم زركب تجلسهم كاب زينوتاي أمريكا بالعلي فنزويلا تجبروا تصعنتون من بارجد بموزان متاون حقاوي يكونن بزبل سب مويا ود حبرات منجستات كازيسوم سلام تعنا بالله يذكركم تملكتي كما يتمسيو لكع ساعات حدا قوينلو كم تلمود مع زينا حيزنا متينا لنا زيناتات اندامرحكم ساكم صنح انا ابراهيم فسايم فلما حصر زيناتات بريزيدنت تاي اسقسلاسي نبعل لدت فرنجي ملكت انكو عبصحكم ام حلاليفهم اب ملكتهم دما اب مل العالم بعل لدت فرنجي نزخبروا كلهم انكو عبصحكم كبلو غليصهم اتي بعل ناي سلام حاغوسن بركتن كهون ون سناي تبنيتهم ام حلاليفهم لهم قدما منستر أبي أحمد نبعل لدت فرنجي ملختنكو عبصحكم أم حلاليفهم ثم قدما منستر بمحورة ميديا ومبزم حالف وملختي أبا ملا علم بعل لدت نزقبرو فتوت إثيوبيا بملؤهم رحوس بعل نكون لهم 8 يوم زي وان زذكرنا سناي تجوار دوب تساقاري كم زخونن تسفى بحبار مهناز كم نخيلنيو كبلون تزاريبهم بعل لدت لهم زبن أبا استفرالي هاجرات عالم باستفرالي سنة سرعاتات يخبر لهم مبل 9 عامت مسرتا حيل أير إثيوبيا كاب 15 كساب 19 تري كل تشحن 10 شومنتن عامت مرت باستفرالي مدلوات كخبر يوم أبتي حيل أير أزازي قدامي مدب أيرن أتحابارتي بعلن برغادير جنرال بروخ تصيفو أبا زهبو مجلسي تي بعل حيل أير إثيوبيا ملكة حدنة النسانة بزبل مري حساب كم زقبر تهزاريبهم سماي أنابس إثيوبيا بزبل مري حساب مس حيلتات أير استفرالي حقرات بحبار بمخان مريت أير تسألي من بسا كايديو تبايلو لهم على بلغة وددر قوية 10 كيلومتر نمعبال حيل أير بملو عقمي كقوية بزبل مري حساب 21 حدار بكتما بشوفتو مكيادو أزخاخيرهم حفشاو من قصاص مبل 9 عامت معالت مسرات حيل أير إثيوبيا زرقي مربب حابريتام علاو مخانوون زفلت يوم عبي قدب داسة إثيوبياويان بمتكل مدمار زمزقبوه عبي عاوت كم زخونة رئيس محدار كل البنشانغول قموز أشار لحسن قاليس أملهم بتكال بريس إثيوبيا استدالوه مدرخ ذاته من إثيوبيا عبي قدب داسة إثيوبيا أب ذركب اللوجبا عبي قدب داسة إثيوبيا نمن سرار إثيوبيا أب تحت زبل مري حساب يكايد لهم أبتي مدرخ أمانات بيت مخروكل تزبن لعلوت حلف تسرح منقست نحاويسهم زتفرالي مدارك تأكلات ترقيبهم اللهم رسم محدار كل البنشانغول قمز عشان الحسن أبا مخفتي تي مدرخ كم زبلوه إثيوبياويان وشتاون قدامون فتناتات تزاويرهم هنسات عبي قدب إثيوبيا أعويتهم يوم زيد ما نحاد علامة بحبار تطو مبال اتي استدلي وتصيد نكمت مرأيا كم زخونة بمحبار اتي قدب نتي كلل توساق عدل انفستمنت كم زفتر اللوم أرد يوم أب بهالي بوليتيكا إثيوبيا متأممان نمهنات زتن لعلنة حسابن وسنت يوم كبلو أب منيستر قدات وصاي تمرامري زخونو دكتور
ዳርክስ ከዳር ታየ ገሊጾመሎም እቶም ተመራማሪ ምስፋና ፖድካስት ኣብ ዝነበሮም ጻንሒት ኣብ ባህሊ ፖለቲካ ኢትዮጵያ ምትእምማን ንምህናት ዘተን ልዕልነት ሓሳብን ወሰንቲ እዮም ኢሎም ነባራዊ ሓቂ ዓለም ለኻዊ ኣተሓሳስባ ከም ዝኾነ ብምግላጽ ኣተሓሳስባ ምድማር ንህንጸት ትካላት ልዑል ኣስተዋጽኦ የበርክት ከም ዘለዎ ነብሪሆም ዕጥቂ ተሓንጊጦም ዝቃለሱ ሓይልታት ብምልኦም ብምኽንያት ስብራት ሕሉፍ ታሪኽ ፖለቲካና ዝነበረ ጫፍ ዝረገጸ ብሄርተኝነት ዘጋውሑ ከም ዝኾነ እውን ተዛሪቦም መንግስቲ ኤርትራ ብልዕሊ ህዝብታት ቀይሕ ባሕሪ ዓፋር ምጥፋዕ ዓሌትን ጥሕሰት ሰብኣዊ መሰልን ይፍጽመሎ ክብሉ ኣቦ ወንበር ውድብ ዴሞክራሲያዊ ቀይሕ ባሕሪ ዓፋር ኢብራሂም ሃሩን ተዛሪቦም እቶም ኣቦ ወንበር ኣብ ዝሃብዎ መግለጺ ከም ዝበልዎ መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ህዝቢ ዓፋር ብዘይ ሕጊ ፍርዲ መቕተልቲ ምጥፋዕ ዓሌት ምእሳርን ምስቃይን ኣገዳዲ ወታደራዊ ምልመላን ኣገዳዲ ምምዝባልን ፈጺሙ ኢሎም ኣብ ልዕሊ ህዝብታት ቀይሕ ባሕሪ ዓፋር ናጽነት ሃይማኖት ከይህልዎምን ብቋንቋኦም ከይመሃሩን ተኸልኪሎም ጽዑንቶ እናተገበረሎም ከም ዝርከቡ እውን ኣመላኺቶም ካብዚ ብተወሳኺ ኣብ ቀይሕ ባሕሪ ዓሳ ከይገፉ ምግባር ሓዊሶም ካብ ዝኾነ ይኹን ምንቅስቓስ ከም ዝተኣገዱ ኣብርዮም እዮም ተወለድቲ ዓፋር ካብ ከተማ ዓሰብን ካልኦት ከባብታትን ናይ ምምዝባል ካብ ቁጠባዊ ምንቅስቓስ ምግላል መናእሰይ ምስቃይ ምዕፋንን ንነዊሕ ዓመታት ኣብ ሕቡእ ቦታታት ብማእሰርቲ ናይ ምስቃይን ተግባራት ከም ዝተፈጸመ እውን ሓቢሮም መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ህዝብታት ቀይሕ ባሕሪ ዓፋር ናብጽሖ ዝርከብ ግፍዒ ሰብኣዊ መሰል ብዝምልከት ናብ ኮሚሽን ሰብኣዊ መሰል ኣፍሪካ ክሲ ከም ዝቐረበ እውን ኣብርዮም እዮም እቲ ሕቶ በቲ ኮሚሽን ተቐባልነት ረኺቡ መንግስቲ ኤርትራ ኣብ ውሽጢ 60 መዓልትታት ምላሽ ንኽህብ ከም ዝተሓተተ እውን ተዛሪቦም መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ህዝብታት ቀይሕ ባሕሪ ዓፋር እናብጽሖ ዝርከብ ጥሕሰት ሰብኣዊ መሰል ዓለም ለኸ ማሕበረሰብ ንክኹንኖ እውን ጻውዒት ኣቕሪቦም ኣለዉ ኣብ ዞባ ሆር ጉድሩ ወለጋ ወረዳ ህባቦ ጉድሩ ከተማ ደዱ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ ዘሳተፈም ኮንፈረንስ ሰላምን ልምዓትን ተሳሊጦም ኣብቲ ኮንፈረንስ ዝተሳተፉ ነበርቲ ወረዳ ህባቦ ጉድሩ ቅድም ክብል ኣብቲ ከባቢ ካብ ዝነበረ ጸገም ጸጥታ ወፂኦም ኣብ ስራሕቲ ልምዓት ብምስታፍ ቁጠብኦም እናመሓይሹ ምዃኖም ብምግላጽ ኣብ ቀጻሊ እውን ዘላቂ ሰላም ንክህሉ ብጽሒቶም ከም ዝዋጹ ኣፍሊጦም ኣሎም ኣመሓዳሪ ወረዳ ህባቡ ጉድሩ ኣይተ ድርብሳ ሁንዱማ ብወገኖም ኣብቲ ከባቢ ሰላማዊ ኩነታት ብምፍጣሩ ስራሕቲ ልምዓት ብስሩዕ ኩነታት እናተወገኑ ምዃኖም ብምግላጽ ኣብ ቀጻሊ እውን ዘላቂ ሰላም ክህሉ ብምግባርን ስራሕቲ ልምዓት ብምውጋንን ኩለንተናዊ ብልጽግና ንምርግጋጽ ከም ዝስራሕ ምርግጋጾም ቢሮ ኮሚኒኬሽን ዞባ ሆር ጉድሩ ወለጋ ጸብጺቡሎም
معد زينا تكاتل لكم تملكتي حزون زيناتاتنا يقصلوا نبه زرزر زينا يكحلفكم بمريحنة قدامي منستر أبي حمد استجمره سناي تكبر محدث زارقو عبايتي صقمات بزحات أقمات إنك على اللي يركب عبدي خيديس تساتفو سبافتن وقناتن كعبي بمقبار كم هاجر زلو صقمات المفتاح زقبر ربرب تتأنخيرو كغصل كم زقباون تحبيرو له عبادي دمكم من محدر كتما أديس أبابا منبري أبايتي تقومات وجنات محداس استفلالو تكبارات النافت أماماتيوم أب كتما أديس أبابا زركبو سبا هافتي محبرو حلاف النتم كواتو بمقبار تقم بزوحات نبرتي مكلالو زذكريوم أب كيدي هنتات تقومات أبايتي زقربت أوعيت بمقبال استفلالو ملمعتي ريلستيتات محبرو حلاف النتم بموزاء تقامات إنك قاللو يركبو ያው ያደገናባትን ሀገራችን መርሳት የለብንም ማህበራዊ ኃላፊነታችንን መወጣት አለብን ዝዓበናሉ ሀገር ክንርሲዕ ይብልናን ብዝብል ማሕበራዊ ኃላፊነትና ንምውፃእ መንበሪ ጽጉማት አባይቲ ብምሕዳስን ብምህናጽን ነርክቢና እዚ ጻውዒት መንግስቲ ተቀቢልና ዝገበርናዮ ዋላ ተኾነ ጽጉማት ክሕጎሱ እንትንዕዘብ ዝበለጸ ኹርዓትን ሓበንን ይስምዓና በእውነቱ ትልቅ ሳቲስፋክሽን ያለው እንደውም ቤት ሰርተህ عامن زيبلو تقوم منبريو حديث كان سريحان كتبو تلخا تعزو حقوسن دستان مسكال ازودا دريكونان ازي كم تكال مقبارنا دما محبراو حلافنتنا كم زي فتقبنا خوينيو زي سمعنا من برابايتم فريسو كابز تحدث اللوم نبرتي كتما أديس أبابا ويزورو يوب دار حنتيين إيه بيت يقبلي نبرة إذا جزا نايقبلي إنيرو بچق از نبره گزا فریسو کم زگیران بتریت هنیت امویم انا والحنت سانتیم وصای گبر کن بزخع بتعم حقوستیم كم زعينت سناي تكبار كله بمتحببار كساتف كم زلوز حبروتهم المعتي من برابايتي نهاجر كبري مسارة زنب برسراح مسراح قبو مخاني حبرو ሌሎችም መሰል እንደኛ አይነት አልሚዎች كمانا ملمعتي نبعلهم كاب معواي بتوسخي وجنهم كحجزوا يجبا صجمات وجنهم كفتحوا اللوام እንደ ሀገር በተለይ ደግሞ አዲስ አበባ ላይ ብዙ እንደዚህ አይነት ችግሮች አሉ كم هاجر يلون أب أديس أبابا كم زعينة صجم بوزحلو أب لمعات ريل استيت استوافروا من نوابرو صجمات حبرتسب أما غيار محبرة وحلافنتهم كواتو يجبا صجمات نمكلال محداس من برا بايتي صجمات وجنات كم بهالي كوسد زلوو سناي تكبار مخانو قدامي منستر أبي أحمد مقلاتو ميذكر بالفوت كتامتات بزي مثل تكبر كأديس أبابا وسط أب زحلوفا عمتات ناي بوزحات صجمات منبر جزات لويتيو إزي بوزحات جبرت سناي تكبار استفدت أميو إزي ببعمتو لمدة تزخونن زلوهم نزيبولهم تزحجزو أبهاجرنا زلوا صجم نمنكاين نمفتحن زحجزيو يوتن من نبابرون صقومات وجنات نمقيار أبي إثيوبيا استجمر سناي تكبار تتناقيرو كقتل يجبا أب كتما أديس أبابا هيوت زيغاتات نممحياشن قصتا تا كتما نمقيارن بسبب هافتي وشتعدي بروجكت هنصتن حدثاتن أباي تعاقمي زيبلوم وجنات الناتسالت أي ركب أتي بروجكت ملو بملو بسبب هافتي استشفن مقانو دما تغريزولوم نادريت بريوم أب كتما أديس أبابا بزحلفو حدات عمتات بمودار سب هافتن ممحدار تختمان بوزحات أبايتي عقم زيبلوم وجنات محداسن مهناتن تساليتيوم زي سناي تكبار بفلاين عقم زيبلوم وجنات أبايتي محداس بزبل بصفحات ناتسرحلو يركب أب زحلفو عمتات راح أبادي سابا بسناي فقادنياتات سبهافتن حاجز بعصر تتات أشحاز وصور جزاوتي تحدي شاميم كمون حدش أبايتي تهاني شاميم مبزحت يوم جزاوتي ناوت جزات مالي اللوم نسبوانا زتعدل يوم ያው አንዱ ቤት ስለፈረሰ በአንዱ ቤት ምክንያት ነው ተረሲማ እተሓደ ገዛ ስለዝፈረሰ በኡ ምክንያትዩ ናትና ተሐዲሱ ሓደ ነበይኑ ምጽጋን የጸገም እዩ ብምባል ኣርባዕቲኡ ገዛውት ተፈሪሱ ተሰሪሑ እቲ ገዛ ጽቡቕ እዩ ንእሽተይ ምጽባብ እዩ እምበር ጽቡቕ እዩ በጣም አስቸጋሪ ቦታ ነበር በጣም ጎርፍ ይገባል بطعم صقام بوتا ينيرو وحجي اتنيرو بطعم إنا نصقم نيرنا حزي اغزابير يمسكن تمحيش ايو عين مدري حدا نخل التسبينا نطقم نيرنا حزقنا ناي حدحدنا لنا املاخ
ዝተጸገሙ ሁሉም ይብጽሐሎም መንግስቲ ምስጋናና ይብጽሐዩ የሌሎቹ ቤት በጣም ሴትዮዋ አንደኛው ሴትዮ በቃ እንዳለ ጎርፍ ክረምቱ በመጣ ቁጥር ውሃ እየጠራ ናይቲ ሓንቲ ሰበይቲ ገዛ ከም ዘሎ ውሕጅ ነይሩ ክረምቲ ብዝመጽ ቁጽሪ እግዚአብሔር ይመስገን ሕዝጉን እንተኾነ ጽቡቕ ነገር ይተገይሩልና ንምግላጽ ቃላት ይሓጽረኒ ኣብታ መዓልቲ ብብርከይ ተንበርኪኸየ ዕልል እናበልኩ ሓጎሰይ ዝገለጽኩም እግዚአብሔር ሃገርናን መንግስትናን ይሓልወልና እየ ዝብል ኣብ ከተማ አዲስ አበባ ኣብ ጸጋም ኩነታት ናብራ ዝርከቡ ወገናት ንዓማውቲ ኣብ ልዕሊኦም ክፈርስ ኣብ ዝበለ መንበር ገዛ ህይወቶም ናደፉ ጸኒሖም ይኹን እምበር መምሕዳር እታ ከተማ ንሰናይ ፈቃደኛታት ሰብ ሃፍቲ ብዘቕረቦ ጻውዒት መሰረት ብዙሓት ዜጋታት ናብሮኦም ክመሓየሽ ምግባር ተኻኢሎም ዕዳጋ ሓሳብ ኣብ መንጎ መማረጽቲ ሓሳባት ዝግበር ውድድር ፖለቲካ ጥራሕ ኣይኮነን ዕዳጋ ሓሳብ ዝተፈላለዩ ሓሳባት ተናቢቦም ተሓጋጊዞም ሃገር ዝመርሕሉ ሜላ እዩ በዚ እውን ዝሕሸት ሃገር ንምፍጣር ኣብ ዝግበር ጻዕሪ ልዑል ግደ ዝጻወት እዮም ዳሃብ ያሲን ዝርዝር ኣለዋ ዕዳጋ ሓሳብ እንትንብል ሓደ ሓሳብ ካብቲ መቕረብ መንነት ስልጣን ወይ እውን ድሕረ ባይትኡ ተፈልዩ ብምቕራብ ልክዕ ከም ሸቐጣት ብሓሳብ ብምልውዋጥ ዝሓሸ ተቐባልነት ዝረኽበሉ መንገዲ እዩ መንቀሊኡ እውን ናይ ነፃ ዕዳጋ ቁጠባ ሓሳብ እዩ ኣብ ነፃ ዕዳጋ ቁጠባ ውሽጢ ዝተፈለዩን ብዙሓት ሸቐጣትን ይቐርቡ እዮም ሰባት ዝሓስቡን ብምኽንያት ዝንቀሳቐሱም ስለዝኾኑ ኣመዛዚኖምን መሪፆምን ዝሓሰ ሓሳብ ይመርጹ ዕዳጋ ሓሳብ ፖለቲካዊ እምነትን ተቐባልነትን ብሚዛን መንነት ዘይኮነስ ካብ ሓሳብን ሚዛን ውፅኢትን ዝፍልፍል ፖለቲካ እዩ ፖለቲካን ፖለቲከኛታትን ብውፅኢትን ብስራሕን ጥራሕ ዝምዘኑሉ እዩ ሓሳብ ተመዚኑ ተወዳዲሩ ተረዳዲኡሉን ማዕቢሉን ጎሊሁን ዝወጸሉ እዩ እዚ ዓይነት ፖለቲካ ኣብ መንጎ ዝተፈላለዩ ኣማራጽታት ማዕቐፋት ረኣያን ውድድርን ምትሕብባርን ዝግበረሉ ሜዳ እዩ ዕዳጋ ሓሳብ ንዝተፈላለዩ መማረጽ ሓሳባት ፍልጠታት ክፉት ዝኾነ ምህዳር ፖለቲካ ኣለዎ ኣብዚ መማረጽ ኮይኖም ካብ መንጎ ዝቐረቡ ሓሳባት ብዝግበር ውድድር እቲ ተዓዋቲ ብህዝቢ ፍቓድን ውሳነን ዝፍለየሉ እዩ ዕዳጋ ሓሳብ ንውድድር ጥራሕ ዘይኮነስ ንምትሕብባር እውን ክፉት ዝኾነ ምህዳር እዩ ኣብ መንጎ ሓሳባት ዝግበር ምኽንያታውን ሰላማውን ውድድርን ምትሕብባርን ድሌት ማሕበረሰብ ንምዕዋትን ምርድዳእ ንምፍጣር ዘኽእሉ ዝጸረዩን ዝጎልበቱን ሓሳባት ንኽፍጠሩ ይገብር እዩ ተባሂሉ ይሕሰብ ኩሎም ሓሳባት ናብ ዕዳጋ ቀሪቦም ብምኽንያታዊ ይዘተን ናይ ማሕበረሰብ ክርክርን ይጸርዩ ኣብ ዘሰማምዑ ጉዳያት ሓቢርካ ብምስራሕ ዘኽእል ምዕሩይ ምህዳር ይፍጠር ኣብ ዘይሰማምዑ ጉዳያት ድማ ብሓሳብ ውድድር ብተዓዋቲ ህዝቢ ብዝረኽቦ ተቐባልነት ይፍለይ ድሌት ህዝቢ ማእኸል ዝገበረ ፖለቲካ ሓሳብ ድሌት ህዝቢ ይውክል ፖለቲከኛታት ተቐባልነት ህዝቢ ዝረኽቡ ድሌት ህዝቢ ንምምላእ ብዘቕርብዎ ኣጀንዳታት እዩ ህዝቢ እውን ካብቶም ዝቐረቡ ኣጀንዳታት ድሌተይ ብዝሓሸ የማልአለ እዩ ንዝብሎ ሓገዝ ይህብ ኣብ ከምዚ ዝበለ ዕዳጋ ሓሳብ ውሽጢ ካብ ዕዳጋ ፖለቲካ ብዝተፈለየ ሓገዝን ተቐባልነትን ምትሕብባርን ምንሕንሕን ኢሉውን ተኣማንነት ኣብ ሓሳብ ካብ ዝህልው ስምምዕነትን እምነትን ይፍልፍል ዕዳጋ ሓሳብ ኣብ መንጎ መማረጽቲ ሓሳባት ዝግበር ውድድር ፖለቲካ ጥራሕ ኣይኮነን ዝተፈላለዩ ሓሳባት ተሓጋጊዞም ተናቢቦም ሃገር ዝመርሕሉ እዩ ተነሓናሕቲ መራኸብቲ ማዕኸናት ምሁራትን ካልኦትን ኣብ ምኽንያት ብዝተመስረተ ወቐሳን ሓገዝን ኣብ ፖሊሲታት ጽዕንቶ ይፈጥሩ እዮም بحساب قول بيتون قول هنزوز حساب زحشت حساب هاجري مرح بوانا النت كم إثيوبيا زبلا هنزت هاجر منجست خيدي أب زي زازم هاجرات أب مسارته قداس من النت بزي بلن هاجرات استرجاك كنا تطبلتي مفتقر زتفللوا حسابات وكلنا الجامن لعل الجام يسعوت منجست زلوتي كم من كليو علاقة بوليتيكا نمدخامن علاقة حساب نمقولبات يسرح نيرو علاقة بوليتيكا نممكن من قد الناس عبه محبئي مسأن ميزان محلاون زبلوا حسابات كان فتحت تقيمه الناس رح يركب نيتيبيا ندحريت سحبا حساب عالبو بوليتيكان قوانسي فترتي زخونوز تزابعو ترغاتن تحابابيركان تمخاخيركان متعراق نتاقمات معلبي بمفتار نهاجر كمبال أقداسي قدايوم نزيد ما بخلتشحن 14 عام تمرت بعواج استطايشة كومشين هاجراوي مخكر شوبطات سرحتي انداسر حيركب جيتاتشو عالمو أبزو قداي زرزرلو تخاترنا الملز ኢትዮጵያ ከም ሃገር ካብ ዘለው ብርክስ ዝበሉ ጸጋታት ሓደ ህብረ ብሔራዊ መልክዕ እኳ እንተኾነ ኣብ መንጎ ብሔራት ኣብ ክንዲ ዘሎ ስጡም ዝምድና ንውሕዳት ኣፈላላያት ብተጻራሪ ንመጥቀሚ ፖለቲካ ምግባር ዑደታዊ ጎንፂን ክህልዋ ገይሩ እዩ እዚ ድማ ከም ሃገር ከቢድ ዋጋ ዘኽፈል እንትኸውን ጸገማት ብኣፈሙዝ ብረት ካብ ምፍታሕ ብዘተ ንምፍታሕ ኣብ ዝኽእል ሓዱሽ ልምዲ ዴሞክራሲ ኣብ መቕሳም ትርከብ ነዚ ድማ ኣብ ዝሓለፉ ኣስታት 3 ዓመትን ፈረቓን ኣብ ስራሕ ዘሎ ኮሚሽን ሃገራዊ ምክክር ጭቡጥ ስራሕ ምስራሕ ይርከብ
ንኢትዮጵያ ንድሕሪት ዝሰሓባ ሓሳብ ኣልዎ ፖለቲካን ጎንፂ ፈጠርቲ ዝኾኑ ዝተዛብዑ ተረኻትን ተሓባቢርካን ተመኻኺርካን ምትዕራቕ ነፀገማት መዕለቢ ብምፍጣር ንሃገር ከብ ምባል ኣገዳሲ ጉዳይ እዩ ብ2014 ዓ.ም ብኣዋጅ ዝተጣየሸ ኮሚሽን ሃገራዊ ምክክር ኣብ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ መሰረታዊ ኣብ ዝኾኑ ሃገራዊ ጉዳያት ዝተፈጠሩ ኣፈላላያት ንምፍላይን ብሓባር መፍትሒ ንምቕማጥን ከይዲ እቲ ምክክር እንዳመርሐ ይርከብ እቲ ኮሚሽን ኣብዚ ሕዚ እዋን ኣብ 11 ክልላትን ኣብ 2 ምምሕዳር ከተማታትን ዝኣከቦም ኣጀንዳታት ናይ ምውዳብ ስራሕቲ እንዳወገነ ይርከብ ጎኒ ንጎኒ ድማ ኣብ ክልል ትግራይ ኣጀንዳ ንምትእኽኻብ ኣብ ምድላዋት ምህላው ሓበሬታት ኮሚሽን የመላኽት ክሳብ ሕዚ ኣብ ዝነበረ ከይዲ ምክክር ዝተፈላለዩ ዓይነታት ኣመለኻኽታት ዘለዎም ሓሳባት እንትእክብ ምጽንሑ ኣይርሳዕን ኮሚሽን ሃገራዊ ምክክር መበገሲኡ ምኽንያት ብምግባር ካብ ዝተጣየሸሉ እዋን ጀሚሩ ብርክት ዝበሉ ስራሕትታት ብምስራሕ ካብ ክልላት ክሳብ ዳያስፖራ ካብ መዳርግቲ ኣካላት ፌደራል ክሳብ ትካላት ሃይማኖት ኣይተሰማዕኹን ዝብል ብዘይ ምህላው ብርካ ኣጀንዳ ብምትእኽኻብ ዝተረፈ ክልል ትግራይ ጥራዩ ኣብ ክልል ትግራይ ድማ ኣብ ቀረባ እዋን ስራሕቲ ምትእኽኻብ ኣጀንዳ ክሳለጥ ምዃኑ ሓበሬታት ኮሚሽን ኣመላኺቱሎም ኮሚሽን ሃገራዊ ምክክር ዝተፈላለዩ ቋንቋ ሃይማኖት ባህልን ወግዕን ዘለዎም ሰባት ኣካታቲ ብዝኾነ ስርዓት ኣሰራርሓ ብሓንሳብ ኮፍ ኢሎም ንዘይምርዳእ ምኽንያት ኣብ ልዕሊ ዝኾኑ ጉዳያት ዝመኽርሉ ከይዲ እዩ ኣብ ኢትዮጵያ ኣፈላላይ ሓሳባት ብዝርርብ ናይ ምፍታሕ ባህሊ ብዘይምህናፁ ንፀገማት ብሓይሊ ንምፍታሕ እናተፈተነ ብሰንኪ ምዃኑ ዜጋታት ንዝኸፍአ ስቃይ ይሳጥሑ ምህላዎም ግሁድ ሓቂ እዩ እቲ ምክክር ዕውት ብዝኾነ መገዲ ምስላጥ እውን ጎንፅታት ንኸይፍጠሩ ካብ ምክልኻል ጀሚሩ ሓዱሽ ፖለቲካዊ ባህሊ ንምህናፅ ዘኽእል ምዃኑ ይግለጽ ኩሎም ዝሳተፍሉን ዝውከሉሉን ምክክር ብምግባር እቶም ዝፍጠሩ ፀገማት ብዘላቕነት ንክፍትሑ ዜጋታት ተስፋ ዝገብሩሉ ጉዳይ እዩ ዜና ዕዳጋ ይቕፅል ኢትዮጵያ ኣብ ስርዓት ኣሰራርሓ ዕዳጋ ፍርያት ዘኻዕበቶ ልምዲ ንሃገራት ኣፍሪካ ብምክፋል ሃገራዊ እጃም እናተዋፀት ከም ዝኾነት ዋና ፈጻሚ ስራሕ ዕዳጋ ፍርያት ኢትዮጵያ መርግያ ባይሳ ገሊጾም ኣለዉ ዋና ፈጻሚ ስራሕ ዕዳጋ ፍርያት ኢትዮጵያ መርግያ ባይሳ ንግልጋሎት ዜና ኢትዮጵያ ከም ዝገለጽዎ ትካላዊ ስርዓት ኣሰራርሓ ምምሕያሽ ግልጋሎታት ዕዳጋ ፍርያት እናማዕበለ እዩ ዝርከብ እቲ ትካል ጽሬት ቀንዲ መለክዒ ዕድጊት ኣብ ምግባር ዓብዪ ውፅኢት ከም ዘመዝገበ እውን ኣብሪሆም ኣሎም ኣብቲ ዓውዲ ዘሎ ሕፅረት በዓል ሞያ ንምምላእ ኣካዳሚ ዕዳጋ ፍርያት ኢትዮጵያ ተጣይሹ ሰፋሕቲ ስልጠናታት እናሃበ ከም ዝርከብ ኣፍሊጦም ኣብ ቀረባ እዋን ካብ ታንዛንያ ኬንያን ዝመፁ ሰብ ሞያ ኣብ ኢትዮጵያ ስልጠና ዝወሰዱ እንትኸውን ሰብ ሞያ ኢትዮጵያ እውን ናብ ዝተፈላለዩ ሃገራት ብምኻድ ደገፍን ስልጠናን እናሃቡ ከም ዝርከቡ እውን ተዛሪቦም حزر ما نب زينا وطاي كسكركم أمريكا أبا لعلي فنزويلا تقبرو صعنتون منبار قدب موصان متاون حقاوي أيكونن بزبل سميا ود حبرات منقستات كاسيسوم زي حقاوي وتادراوي وصانئيو بزبل زوغسو توم سميا كونغرس أمريكا أبتو قدايت آلقا نكأتوون حاتي توملوم أمريكا سراويتا أبا كبابتات كاريبيان باسفيك وكيانوسن بمسفار أبلعلي منقستي فنزويلا صعنتو نفترت مخانة تحبيرهم حنت هاجر كيتوصن كيتعطون معصاو أب تشارتر ود حبرات منقستات استقل كلايو وانتباهيلو لهم أمريكا منقستي نيكولاس مادورو أب زحقاوي زوور معون حاشش توافي رؤيو بزبل أبلعلي علم لغة تكالات ماي مدقعتي كابة تجمر 4 أوارح كم زخنام الجزيرة تبصيبوم تبلكتي ما دزينا قدمي مزامنا قند زيناتات زعلت كزخاخركم منقستي إيرترا عبا لعلي هزبتات قيح بحري عفار مطفع عاليتن تحسات سبعو مسالن يفتصم اللو تباهيلهم
بمرحلة قدامي منستر أبي أحمد استجمر سنة تكبار محدث زارق أبايت صقمات بزحات أجماعات الناك على كم زركاب تجلسهم كاب زينات أي أمريكا بالعلي فنزويلا تجبروا تعنتو من بارح جدب موتان متاون حقاوي أيقونن بزبل سمويا ود حبرات منقستات كسيسهم مباركة استملكتي بعد زينا بزيزازم سلام كتالكم عزينا نمسكن سلام